من ነገር አይመጣም በዛሬው ተቃራኒ ኢንሻአላህ قال يزارو دمو قال ما حد الادغام لغه واصطلاحا ما حد تعرف من دونه ادغام بلو مالك بمن يتوقع حد من دونه تعرفه لغه واصطلاحا بقوانقم درجام هنا باصطلاحا عند اهل اللغه ما عند اهل التجويد من يبالال የሚለው ጥያቄ ነው ማለት ነው ዛሬ ለምን ادغام ምን ስለሚሆንበት ምን ሳኪና ሰሚ ስለሚገባበት ማለት ነው ሐላዎች አንዱ ሁለተኛው ስለሆነ قال اما لغه من ادغام لغه بقوانቋ ደረጃ ادغام ብሎ ማለት يعني ادخال الشيء في الشيء يعني ادخال ማስገባ ነው الشيء የሆነ ነገር في الشيء የሆነ ነገር ይሄ ምን ይባላል ادغام መዝግ የምንለው ማለት ማቀላቀል የሆነ ምሳሌ የሆነ ነገር አለ ከነሱ ወደዚህ ሲገለበጠው ሲያቀላቅለው ይባላል ادخال ይባላል يعني ادغام ይባላል ይሄ በምን ደረጃ لغه ادغام ادغام اذا ادخال الشيء عند النجر ما اسقبانه في شيء عند النجر واما باصطلاحا درجه باحد التجويد مالنه جنب سنايو فهو التقاء حرف ساكن بمتحرك حيث يصيران حرفا مشددا التقاء يعني مجنانيته حرف ساكن من ساكن حرف يعني ساكن هنا حرف عنده فدل عند بمن بمتحرك ساكن فدل متى قطعنا متحرك زي ساكن وده متحرك من مارك التقاء في الجنان يمفتروا معنا التقاء مجنانيته حرف ساكن هنا فدل بمن بمتحرك فتحة ضمة كسرة متحرك هنا متحرك من لو كسر يزنا فتحة ضمة كسرة من يزع ومتحرك من التقاء يارق بالجنان حيث يسيران لهن هي من ساكننا من متحرك في الجنان حيث يصيران الذي سكوننا ساكننا يتحركوا لهن زنت من حرفا مشددا حرف من مشدد يطبق لهن زنت نجد سكون متو حرف ساكن متو قطعي متحرك متى الذي التقاء ሲያረጉ ምን ይፈጠራል مشدد ይሆናል اللي طبقا له كده ያገናኘ يعني መስበት ማለት ነው اذا ادغام አሁን ይሄ اصطلاحا ساكن ይመጣል حرف ساكن ቀጣይ ምን ይመጣል ከሱ በኋላ متحرك ይሆናል ከዚህ ያንን التقاء ስታገናኘው ምን ይፈጠራል مشدد ይሆናል ማለት ነው ያገናኘው ለምሳሌ ኢንሻአላህ ይላል እሺ يرتفع اللسان ملاس الزاني من كف ይላል بتشدها ስታረጉም يرتفع كف ይላል اللسان ملاس عنده اي نطق ስታረግ ይሄንን ارتفاعة واحدة عند هنا من نسات معلومة ارتفاعة من نسات من واحدة عندي هنا بتشا من نسات نقولها تفيد ما تمدها تارجم أنا أقول إيه أسبوع وإنما سمسا النساش النسا الملاس عندي بتشا بمثال هنا مش هذا يرتفع بمثال أنه كفيلات ملاس الزاني سكوننا متحرك ستايز شدة هنا لبنان لك شدة ستارجم ملاس الزاني يرتفع ينسال كفيلات عنده ይሄን ስትናገር ማለት ነው ارتفاعة واحدة ምን ይሆናል አነሳ አንድ የሆነ ከፍ ማለት ከፍ ይላል ማለት ነው መላክ ዋበ ግልጽ ነው ادغام ይዘን لغة ምንድነው ادخال شيء في شيء عند ነገር አንድ ማስገባት ይሄ ምን ይባላል ادغام ይባላል የእስጥላህን ካየን ደግሞ حرف ساكن አለ التقاء ሲያረግ ከምን ጋር متحرك ሲያረግ ምን ይፈጠራል مشدد የሆነ يعني حرف ይፈጠራል ማለት ነው ከዛ በዛ የተነሳ ምላስ እንግዲህ ይነሳ አንድ ጊዜ ነው قال كم حروف الادغام وما هي كم حروف ادغام የادغام ፊደሎች ስንት ናቸው وما هي እነሱስ ማን ናቸው ስንት ናቸው ምን ስንት ካለ በኋላ ማን ናቸው እስ ያለ وما هي قال جواب حروفه 6 ፊደሎቹ ስንት ናቸው 6 ናቸው አለ ክልማ ለባህ 6 ናቸው አለ وهي مجموعة في قولك يرملون أو يرملون مجموعة يتسبسبون عشان نجلس في دورك في قولك بنقدر من ستة يرملون أو يرملون أنه يرملون ستة منو شو نزلها يدغام في دورك لا نفس في نزلها المعنى جمرة يا كزارة كزاميم لام واو نون سدست في ده كم حروف إدغام إدغام أبارك
كم من هيك عندي ها 6 أرمن حروف الإدغام 6 يسبسباቸዋል ንግግራቸው ምን የሚለው يرملون የሚለው ተበስባል ማለት ነው قال إلى كم اسم تنقسم هذه الحروف እነዚህ ስድስቶቹ ደግሞ ወደ ስንት እንከፍላቸዋለን አይነቶች አላቸው እስ የሚከፈሉበት ወደ ስንት ይከፈላሉ እነዚህ ራሳቸው ስድስቶቹ ፊደሎች የኢድጋም إلى كم ወደ ስንት قسم ይከፈላሉ إلى كم قسم ወደ ስንት ክፍል تنقسم هذه الحروف እነዚህ ፊደላቶች ወደ ስንት ክፍል ይከፈላሉ አለ قال جواب إلى قسمين ለስንት ይከፈላሉ ለሁለት أني بغنة إدغام بغنة الله كمن جا مالنا إدغام كمن جا غنة كما رجع قلت أنت أنس من يلبرو معنا يظهر الله يهون مسمى يلبرو الزي من هنا عند إدغام بغنة الله بغنة ويسمى ناقصة أي ذكر على مالنا لما طلنا كامل إلى قسمين له لا تكفلوا النزي في دلوش عندنا بغنة የሚሆኑ አሉ ከነዚህ ከስድስቱ ፊደል እነሱ بغنة የሚሆኑት ምን ተብሎ ይሰየማሉ ናቅሳ ኢድጋም بغنة ናቅስ የሚባለው ማለት ነው ስንት እኔ አንድ ክላስ ክፍል وبغير غنة እንደዚህ ኢድጋም አለ ያለ ምን ያለ غنة ويسمى كاملا ኢድጋም ካሚል የሚባለው ማለት ነው لماذا እኔ ካሚል ተብሎ የተሰየመው ለምንድን ነው አንነው በምሳሌ አሁን ስንቀራው አንነው ይጣፋል يختفي ادغام من ይላል እኔ ተማመን ምን ሆነና يختفي ይደበቃል አሁን ኢንሻአላህ ወደፊት ያመጣለን አይ ስንል يختفي اما ይሄንኛው አንነው ምን ይሆናል غنة ተማ እኔ ምን ይሆናል ናቅሱ ግልጽ ይሆናል ማለት ነው ለምሳሌ ታች ላይ እንደሚያመጣል ሚለዱን ስንል ሚል እኔ غنة ምን ሆነ ነው ናቅስ እዚህ ጋር ማለት ያመጣልን ኢንሻአላህ ወደፊት ኢደን ስንት ሑሩፎች አሉ ስድስት ሑሩፎች እነዛ ሑሩፎች ደግሞ ለስንት ይከፈላሉ ለሁለት ኢድጋም بغنة አለ ከغنة ጋር እንደዚሁ ኢድጋም بغير غنة አለ ይሄ ኢድጋም بغنة ምን ይባላል ናቅስ ይባላል ኢድጋም بغير غنة ደግሞ ይባላል ካሚል ኢድጋም ባንድ ፊት ኢድጋም እኔ غنة ናቅስ እንደዚሁ ደግሞ ኢድጋም بغير غنة ካሚል فالياء والواو والميم بغنة ሶስቶቹ እነዚህ ያ ዋው ሚም ምን ይሆናሉ بغنة ናቸው ኢድጋም بغنة ይባላሉ ማለት ነው ወላም ወራ بلا غنة ላም እና ራ ደግሞ ከስድስቶቹ ሁለቱ ደግሞ ምን ሆኑ እኔ بلا غنة ምን ያላሰማ ያላሰማ ነው ما أمثلة ذلك على الترتيب يعني مثاليو بزالي من على الترتيب اللي بدرجة بطبقة وين ترتيب يزو مالنو ترتاون يزو سيمتا مثالي من جنو قال مثال النون الساكنة عند الياء مثالي نون الساكنة أي نون من هنا ساكن هنا متاش كمنجا كياجا يازن ساكن هنا سكمتا أي يقول أن يقول أنه زي من هنا إظهار هذا أي يقول أهوني من دونه إدغام يعني بغنة ولا إدغام بلا غنة ها بغنة لما جمر علي يا والواو والميم سلالة من بغنة ناقص سلالة معلم أي يقول سنهان من دونه نزي إدغام من هنا يعني هيدوال ويسال أي يقول خفيف من هنا على هون يعني توسنوا من هنا يعني ادغاموا تدبقوا معلومة قال أدغمت النون الساكنة في الياء أي يقول سنة أي يقول فقلنا أي يقول أي يعني زكت يا رجال أخذ أي بسنا كمان جا نون الساكنة كمان جا أدغمت كمان جا تجمر على شو يا جماعة إيه إدغام بغنة يبالان مالنا ومثال التنوين أي تنوين
ከያ ጋር ሲመጣ ማለት ነው ተንዊን አሁን እስካሁን ኑን ሳኪና ነበር አሁን ደግሞ ተንዊን ከያ ጋር ተያይዞ ሲመጣ ቢቀውሚ ዩእሚኑ ቢቀውሚን ብለህ ግልጽ አታረግም ምን ታረጋለህ ኢድጋም ታመጣለህ ጉና ቢጉና ቢቀውሚ ዩእሚኑን ቢቀውሚን ዩእሚኑን ይሄ እንዴት ነው አይደለም አንደም ግልጽ አረከው ቢቀውሚን ዩእሚኑን ካል አንው ግልጽ ሆናል ለምን ያ ከምን ስለሆነ ከኢድጋም ፊደል ስለሆነ በጉና መውጣት አለበት ቢቀውሚ ዩእሚኑን ምን ነበር ሰን የትናንት እቺን ነው ከፍረቴን በመተን ሲሆኑ እኩል ሲሆኑ አያስ በትናንት እንኳን ያያዝን ይሄ ነው አሊሙን ሐኪም ትናንት የባህር ስለሆነ ግልጽ ሆነ እንጂ ተሚም ያው ነው ሐረካው ያው ነው لكن እዚህ ጋር ገብቶኛል ትናንት ገባ ይለያያል ያቺ እኩል ስትሆን ሌላ አለ ወደሱ ይመጣል ማለት እሺ ቢቀውሚ ዩእሚኑን እስኪ አወል በልስ ቢቀውሚ ዩእሚኑን قال أدغم النون أدغم التنوين في الياء يعني تنوين من جاء إدغام تدرجة كياجا واشترطوا أن يكون المدغم شرط مسفرت يعني يجبال اشترط أن يكون لهن زنت مسفرت يه التنوين وإذا ياس هو المعنى مسفرت له أن يكون المدغم يه من هنا ودليل يمتعهم عنه تنوينه والمدغم እንደዚሁም يعني ان ብለህ ማለት በጉና ያወጣው ፊደል ይሄን ወደዚህ ፍትወስ ይሄና ይሄ ወሰርክበት ቢሆን ምን ሸርጥ ነው فيه من كلمتين ከምን መሆን አለበት ከሁለት ከሊማ መሆን አለበት ወደ ድጋማ አይመጣም በአንድ ፊደል አንድ ከሊማ ላይ አይመጣም ያን ወደ በፊት እኔ ዘረዝሯል እነሆ ግዴታ ሸርጥ ሊኖረው ይገባል አይ እኔ أدغم التنوين في الياء يا من اللي هو من الساكنة وين تنوين كياجا إدغام تدرجة يه تنوين كياجا سيون إدغام ستارجو يشترط شرط له مسفرت له أن يكون مدغم زي كمان تنوين ما له يعني ستوزي مدغم والمدغم عليه وين مدغم فيه ستة بس لا يدم إدغام يفتر كبس إيه اسمه شمال له يدغام في دولوش 3 كيلو مثال بيقولنا يهون ለምሳሌ እዚህ ያ ሸርጥ መስፈርት ያስፈልገዋል ምን ሊሆን ምን ከሊመተይ ከምን ከሊማ ሊሆን ከሁለት ከሊማ ከሁለት ከሊማ ተመስርቶ ማለት ነው فإن كان من كلمة